السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. لازلنا مستمرين في إنجاز الفروض النموذجية. اليوم سنخصصه للغة الفرنسية. نقراو لو تكست ديالنا. Après, nous allons répondre aux questions. Elle était une fois un jeune étudiant très malheureux. يعني elle était une fois هاد l'expression كنستعملوها في لا ناراسيون ديال لي كونت ديال القصص الخيالية. Elle était une fois un jeune étudiant très malheureux. يعني كان واحد الطالب شاب يعني très malheureux يعني حزين. Rien qu'en regardant sa figure يعني بمجرد ما نشوفوا له في وجهه on devinait pourquoi كنبقاو نتسائلوا علاش elle était laid. يعني كان خايب في وجهه. Avait-il le nez rouge واش كان عنده الأنف أحمر. Les cheveux verts الشعر أخضر. Les oreilles trop grandes يعني الأذنان كبيرة بزاف. Les yeux de travers يعني عينيه شي داخل في شي يعني ملويين. Personne ne le sait plus aujourd'hui يعني حتى واحد ما عرف علاش اليوم. Mais aucune jeune fille n'en voulait pour époux يعني حتى بنت ما غادي تبغيه كزوج. Aucun garçon n'en voulait pour ami وتا ولد ما غادي يبغيه يكون صديق ديالو حيت il est laid يعني ما زوينش. Et lorsqu'il se présenta au concours d'état يعني ملي كيتقدم لشي يعني شي امتحان شي مباراة ديال الدولة l'huissier lui interdit d'en franchir la porte. l'huissier هو بحال اللي بغيتي تقول ديك الحارس ديال ديك المكان هذاك اللي غادي يدوز فيه. lui interdit d'en franchir la porte يعني كيمنعو باش ما يدخلش. Pas question de devenir fonctionnaire avec une telle tête pareille يعني كيقولوا يعني بلا ما تصدع راسك ويعني ما غاديش يعني بلا ما تعيي راسك بانك غادي تولي موظف بهذا الشكل هذا avec une tête pareille. Les gens en perdront tout respect pour les mandarins يعني الناس يعني كيفقدوا وما كيحترموش كاع يعني كيفقدوا احترامهم لي مونداران هما الرؤساء ولا القاده ولا ميم لو روا واخا الملك que le ciel le protège يعني الله يحفظه بحال هكا بغيتي تقولي الله يحفظه. on serait ridiculisé يعني واخا الملك واخا يكون بانه تكون عنده واحد المنصب واحد القيمه ويكون خايب حتى هو غادي يكون يعني محتقر و يعني غادي يكون سخيف غادي نسخروا منه لحقاش الشكل ديالو ما مزيانش. سي ترو بونس يعني هادشي بزاف. بونس ليتوديون اون سون نالون تيت باس يعني جا هادشي كتير اي حاجه اللي مشى لها ما كيقبلوهش فيها يعني كيمشيو ولا تيت باس يعني مهبط راسو لتحت. je ne l'ai quand même pas choisi ma figure يعني قال لهم يعني انا ما اختاريتش هاد الشكل ديالي باش نكون بهاد الشكل هذا باش تعاملوني بحال هكا. et puis il se rappelle une berceuse يعني شويه تذكر واحد الاغنيه لا berceuse هي ديك لي شانسون اللي كنغنيوهم للاطفال ملي كيكونوا صغارين que lui chantait sa mère. تفكر ديك الاغنيه اللي كانت كتغني له الام ديالو ملي كان صغير lorsqu'il était tout petit. هذه هي لا شانسون كتقول au pays de l'ouest, au pays des orages, il y a une montagne qui touche les nuages, la terre y rencontre le ciel étoilé. D'accord, زعما هذه هي لا شانسون. قالتلو في واحد البلد في الغرب كان يعني في بلاد الغرب في بلاد العواصف والإعصارات. il y a une montagne كان واحد الجبل كي توش لي نياج يعني اللي يعني طويل كيقيس حتى السحب. la terre y rencontre le ciel étoilé والأرض كانت تلتقي فيه بالسماء يعني اللي فيها النجوم. trois génies toute réponse يعني تما في ديك الجبل كاين واحد لي trois génies يعني 3 ديال الجنيات يعني اي حاجه طلبتيها منهم كيجاوبوا لك عليها يعني عندهم جميع الأجوبة. مي كومون y aller ولكن كيفاش غادي نمشي لذاك الجبل. je dois trouver cette montagne هذا لو جون étudiant كيقول خاصني نلقى هذا الجبل هذا. je l'escaladerai et
demanderai au génie pourquoi j'étais affligée d'une figure aussi disgracieuse. غادي نوصل ديك الجبل وغادي نتسلقو ونطلب من ديك الجنيات علاش انا يعني ما سعيتش وحزين بهذا الشكل هذا الغير يعني disgracieux الغير الجميل. se dit l'étudiant يقول الطالب et il part vers l'ouest صافي انطلق في الرحلة ديالو نحو الغرب. il marche longtemps يعني كيتمشى بزاف. au début في الأول il dort dans les champs كان كينعس في الحقول. il craint les moqueries qui l'accueilleraient كان كيخاف من ديك الاستهزاءات والاستخفافات اللي غادي يتلقاها dans les auberges. les auberges هما ديك البلايص اللي غادي يجلس فيهم بحال دابا يقضي الليله بحال الفنادق بحال يعني كان كيخاف من ديك يعني داك السخريه اللي غادي تلقاها تما. mais au fur et à mesure qu'il avance يعني هو غادي يعني كيتقدم في الرحله ديالو les villages sont plus petits يعني القرى كانت صغيره بزاف. les distances المسافات un sentier étroit يعني واحد الطريق ضيق qui commence à grimper يعني اللي بدا هكا يعني بدا هكا طالع في العقبه. parfois بعض المرات lorsqu'il fait clair مي كيكون يعني الاضاءه او كيكون النهار on voit une montagne يعني كتبان واحد لا مونطاني واحد الجبل entouré de brume يعني يعني داير عليه الضبابه flotter au-dessus de l'horizon يعني وتطفو فوق الأفق. et les orges sont de plus en plus fréquents يعني يعني الشاعر الحقول ديال الشاعر يعني هو غادي هو كيلقاها يعني كثيره et de plus en plus violent يعني هو اكثر عنفا و يعني صعوبة. je suis sur le bon chemin se dit l'étudiant يعني ملي لقى راسو في ديك في هاد يعني في هاد الاماكن في هاد لي شومان اتروا وداك الشيء صافي عارف راسو بانه قرب la montagne. je suis sur le bon chemin se dit l'étudiant. ندوزو دابا les questions ديالنا. les questions de quelle œuvre ce conte est-il extrait يعني شنو هو يعني الكتاب ولا المؤلف اللي خدينا منه هاد القصه هاد الحكايه. هو لا مونتاني او 3 كيستيون. الشي هي كتكون اون با دو تكست لا مونتاني او 3 كيستيون هذا هو لوفر اللي خدينا منه النص. وهنا كيكون لو نون دو لوتور بياتريس تاناكا. داكور هذه هي لا ريبونس دو كيل اوفر دو كونت ce conte est-il extrait. Il est extrait de la montagne aux 3 questions. Qui est l'auteur? C'est Béatrice Tanaka. La troisième question, qu'est-ce qu'on a? L'auteur, يعني الكاتب. Fait-il un portrait valorisant ou dévalorisant du personnage? يعني الكاتب واش كيعطينا واحد الوصف يعني فالوريزون يعني كيذكرنا غير داكشي الايجابي يعني تو سكي بوزيتيف ديال يعني الحوايج زوينين في يعني في البيرسوناج ديالنا او بيان تو سكي ديفالوريزون يعني كيجيب لنا غير ديك المواصفات ديالو السلبيه والخايبه لو بورتري نيجاتيف ديالو. دونك في لو تكست ديالنا لوتور في ان بورتري ديفالوريزون يعني كيوصفو يعني كيوصفوا باوصاف يعني ديفالوريزانت. داكور يعني خايبه كيذكرنا غير داكشي اللي فيه خايب. دونك غادي نقولوا لوتور في ان بورتري ديفالوريزون دو بيرسوناج برينسيبال. il fait un portrait dévalorisant du personnage principal. شوفوا la question suivante, question numéro 4. lis le texte et complète le tableau. دابا حنا قرينا النص غادي نكملوا لي كيسيون. هنا قالك شنو يكون هو لو بيرسوناج برينسيبال يعني الشخصيه الرئيسيه ديال هذا لو كونت هذا هو سي ان جون ايتيديون. داكور يعني واحد الشاب طالب شاب نكتبوا ان جون ايتيديون. لا فورمول دو ديبي دو كونت شنو هي لا فورمول يعني العباره اللي كنبداو بها لو كونت ديالنا هي elle était une fois. هذه هي العباره اللي كنبداو بها لي كونت ديالنا elle était une fois.
شنو هو l'événement imprévu qui a causé le départ du personnage principal. يعني شنو هو الحدث يعني الامبريفو يعني غير متوقع اللي هو كان السبب في انطلاق البيرسوناج برينسيبال. يعني غادي يبدا في لي زاكسيون ديالو. شنو هو من تذكر ديك لا بيرسوز اللي كانت كتغني له الام ديالو. D'accord, il se rappelle d'une berceuse que lui chantait sa mère lorsqu'il était tout petit. هذا هو الحدث l'imprévu. D'accord, هيا il se rappelle de la berceuse que lui chantait sa mère lorsqu'il était tout petit. هنايا قال لك شنو هي l'indicateur du temps qui annonce le départ. شنو هو المؤشر الزمني اللي كيدلنا على يعني البداية le départ الانطلاقة هي au début في البداية au début تما باش بدا الرحلة ديالو ديال البحث au début. هنايا action du personnage principal يعني شنو هما لي زاكسيون اللي دارت هاد الشخصية الرئيسية. لي زاكسيون من يبدا أول حاجة il dort dans les champs هذيك c'est une action. il voyage et avance dans les villages. d'accord هادو هما لي زاكسيون اللي دار. information sur le personnage principal معلومات على الشخصية الرئيسية. شنو قالوا لنا عليه بلي il était très malheureux يعني كان حزين وتعيس. il était laid يعني ما كانش زوين. il avait le nez rouge, les cheveux verts, les oreilles très grandes. d'accord il est très malheureux, il était laid, il avait le nez rouge, les cheveux verts et إلى آخره etc. d'accord. شوفوا la question suivante. conjugue les verbes à l'imparfait. des boîtes en carton traînent sous le lit. يعني علب من الكرتون يعني traîne يعني كتلاوح وكاينه تحت السرير. un bûcheron coupe des bois dans la forêt. le bûcheron هو قلنا le bûcheron هو c'est celui qui coupe les arbres. يعني بحال بغيتي تقول الحطاب يعني اللي هذوك اللي كيكونوا في الغابه كيقطعوا الاشجار. d'accord. on entend un bruit de chute يعني سمعنا واحد ضجيج ولا واحد الصوت ديال شي هكا انهيار ولا ديال شي سقوط ديال شي حاجه. دونك هاد لي فيرب هادو غنصرفوهم à l'imparfait. شنو غادي نقولوا des boîtes en carton traîner. d'accord غادي نديرها على troisième personne du pluriel. علاش؟ حيت عندنا des boîtes يعني le sujet pluriel. d'accord هيا traîner A-I-E-N-T. un bûcheron coupe le verbe couper غادي نديرو un bûcheron couper A-I-T. on entend un bruit de chute. on le verbe entendre on entendait A-I-T. d'accord ça fait mes chers élèves هكا نكونوا سالينا يعني l'évaluation ديالنا. à la prochaine séance ان شاء الله.